ننه ادرو لو ادرو بلو چلا يا چادر لا کے پرا رکھ تے پورا مینوں پڑا دے شروع کر چل شروع کر ادھر شروع کر لے ادھر ਇਹ ਚਾਰ ਭਰਾ ਸੋਚੀ ਪੈਂਦੇ ਯਾਰ ਇੱਕ ਕੁਰਸੀ ਤੇ ਬਹਿਣਾ ਚਾਰ ਕਿਵੇਂ ਬਈ ਮੂਦੀ ਕਰਕੇ ਇੱਕ ਇੱਕ ਪਾਵੇ ਤੇ ਬੈਹੀ ਚਾਰ ਮੇਲ ਗਲੀ ਅਜਾ ਸਾਹ ਕੰਦਰੀ ਦੇ ਆ ਅਜਾ ਸੁਣਾ ਪਰ ਗੰਦੀਆਂ ਨੇ ਥੋੜੀ ਆ ਨਾ ਚਲ ਥੋੜੀਆਂ ਮਾਰ ਗਿਆ ਗੰਦੀਆਂ ਚੰਦਨਾ ਦੇ ਜਿਵੇਂ ਦੀ ਆ ਵੀ ਬੋਲੀ ਸੁਣਾ ਰਹੀ ਗੱਲ ਆ ਬੱਚਾ جہاں بھی میرے پیچھے بندے نہیں قابو پیو چینو تھی چلو تو شروع کرو بہ جاؤ سارے ایک تھان کٹھے ہو گئے سر ایک منٹ تھی بھائی چلو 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 سر چلے ادھر چلے جاؤ ہاں اچھی تھوڑا گنتی تو چار منڈے تین دس دن جنہوں نے جگت آدی ایک چل شرما پہ جی یار سنو چلو بہار چل رہا
چل بند کر دے گٹر بڑھ کے بیٹھا ہوں میرے تندور چ پانی پی گیا تیرے نال جڑا بیٹھا انہوں جوت لگی سارے ادھر پرلی سائڈ تو چلے گا تھی ڈگ پہ چلے چلو قبر فل سٹی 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 میں مدعا فرسٹ آ گیا سابن تیرے پیو نے لانا قبر پانی پائی جانا پائی جانا میں مردہ اٹھ گیا گوتے دینے آسان ہو گئی تو شوٹنگ بند کر دو چل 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 بڑی آدھی جانو باہی سے چار پائی لائن بھی آدھی چار بابے چک لیا جی چنگی جب تاری بھی مار دیا کر ادھر چھاتی مارد اندر منہ کر دینا پھر چھاتی مارے پھر اندر منہ تیجی بار چھاتی مارد نا سر فٹ کے آدھی باہر مارنا سنگا جا چینو پٹی بھی آ گئے سارے پہاڑے تو میٹھے پا دے بہ جا تھی نو ویاہ کا بہ جا یار ادھر کلا لگا دونوں برا نے ادھر کوئی بھی رہے گا اور وہ دونوں برا دا کلا ہے بچارا نو نو ویاہ ہوندا تیرا گھر منگنے والا آئندا کہندا اللہ کے نام سے کچھ دے بابا سائیکل پھڑ کے چولے دین لگ
ਛੋਟੀ ਖਾਣੀ ਪੱਤ ਬੜਾ ਅੱਛਾ ਯਾਰ ਆਹ ਲੈ ਇਧਰ ਸਵੇਸੇ ਲੜਨੀ ਤੇ ਰੱਸੀ ਰੱਖ ਲਾ ਜਾਂਦਾ ਮੈਂ ਕੀ ਹੋਇਆ ਨੇ ਫਾਂਸੀ ਦੇਣੀ ਸੋਟੀ ਮਾਰਿਆ ਕਰ ਤੂੰ ਸਾਰੇ ਜਿਹਨੇ ਗੋਰੀ ਨੂੰ ਸੁਣਾਓ ਵੇਖੀ ਜੇ ਗੋਰੀ ਨੂੰ ਸੁਣਾਏ ਤੇ ਗੱਲ ਕਰਿਆ ਯਾਰ ਇੱਧਰ ਮੁਬੀ ਇੰਦਾ ਤੇ ਇੰਦਾ ਦੋ ਦਾ ਆ ਜਿਹੜਾ ਬੈਠਾ ਕੋਲ ਐ ਤੇ ਚੱਲ ਪੱਠੀ ਇੱਧਰ ਆ ਨਾ ਤੈਨੂੰ ਸੁਣਾਵੇ ਤੇ ਗੱਲ ਕਰੀ ਜਾਂ ਇਹਨੂੰ ਸੁਣਾਵੇ ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਦਾ ਯਾਰ।